اے سارا گھوٹ صاحب کھڑے وے، رات دے کپڑے پھڑنے۔ گھوٹ صاحب، کپڑے کتھاں پھڑے نے؟ کپڑے ݙیکھو۔ اے ڳنڈھی کھڑو۔ اچھا۔ السلام علیکم دوستو، میرا ناں ہے حمید تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل حمید ولاگ تے فیس بک پیج حمید ولاگ۔ کائنڈلی نویں آوݨ کو لوگوں کو ریکویسٹ ہے کہ میرے چینل کو سبسکرائب کرن تے میرے فیس بک پیج کو بھی فالو کرن۔ تاں اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ میں تے اپݨے دوست دی شادی تے، او سامݨے ݙیہدے پیو سو کہ اے سامݨے اے ٹینٹ لڳ کھڑے۔ اتھے میں ویندا پیاں اپݨے دوست دی شادی تے۔ میرے پچھلے ویڈیو ریکارڈ تھن، رات دا ہی ویڈیو ریکارڈ تھئی ہے تے ݙینہہ the video record تھئی ہے۔ او انشاءاللہ میں او وی چینل تے اپلوڈ کر ݙیساں۔ السلام علیکم گائز، اے تساں ݙیہدے پیو شادی دا ماحول۔ اے میرے دوست دی شادی ہے، اے روٹیاں پکیاں پن۔ اتنا میرے خیال ہݨ پکا تے بس کرن، پکا تے بس کرن کتنا کر۔ روٹی پکا تے بس کر ڳئے۔ اچھا، اے روٹیاں پکے لاتھن میرے سامݨے۔ اے روٹیاں تیار تھیا لاتھن تھی کر۔ او سامݨے دیگاں پکدیاں پن۔ ہک، ݙو، ترے، چار، پنج۔ پنج دیگاں میرے خیال کھڑے چین اتے بھا تے۔ پروں ݙو پکیاں لاتھن سامݨے۔ ایݙے ویسی چڑھوا صاحب استاد مٹھا۔ اے بھیڄ ݙیسم سر، تہاݙے کل ویڈیو اپلوڈ تھی ڳئی ہے۔ ہاں۔ اے سے سارے کھڑن۔ اے سارا گھوٹ صاحب کھڑے وے، رات دے کپڑے پھڑنے۔ گھوٹ صاحب، کپڑے کتھاں پھڑے نے؟ کپڑے ݙیکھو۔ اے ڳنڈھی کھڑو۔ اچھا۔ ایندا مطلب رات دے کم تمام کیتے نے پچھے۔ اے سارا مہتر پٹکی والا ݙکھاؤ تسیں۔ اے مہتر پٹکی والا۔ اے سی مہتر پٹکی والا۔ ویور ہیندے پئے پرسن جلدی۔ اچھا۔ آکھو میرے چینل کو سبسکرائب کرو۔ آکھو۔ آکھو میرے چینل کو سبسکرائب کرو۔ گھنٹی دباؤ۔ آ گھنٹی دا بٹن دباؤ، آ۔ ہاں، گھنٹی دباؤ، اے ہے۔ اے سی دیگاں پکدیاں کھڑیاں۔ اے گوشت دیگ وے۔ اے گوشت دی ہے، اے سامݨے والی اے گوشت دی ہے۔ اے گوشت دی ہے، اے گوشت دی ہے۔ اے چڑھوا صاحب ہن وے، اے میں کہلا ہوندے باڈی گارڈ ہن چڑھوئے صاحب دے، وݙے چڑھوئے صاحب دے۔ اچھا۔ ٹھیک ہے۔ ملازم دا پتر یار۔ اے کتنے دیگاں پکے لاتھن؟ اچھا، اے 35 دیگاں ہن سی ٹوٹل، 21 ہن، پتہ نہیں 21 ہن۔ ٹوٹل 21 دیگاں ہن سی، اے ہک، ݙو، ترے، چار، پنج دیگاں چڑھیا کھڑن، باقی پک چکا ڳئن۔ 18 پک ڳئن۔ 16 پک ڳئن۔ میݙی ریاضی تساں لڳا چنڳی ہے۔ اے سی تساں ݙیہدے پیو۔ اے بس کم آلموسٹ تیار ہے، میرے خیال وچ پنج دیگیں دے بعد کم فائنل ہے۔ کتنے دے ہن؟ 18 بھاڄی۔ اچھا۔ تے ترے زردہ۔ ترے زردے جن سی، 18 مرغی جب ہن۔ اے تاں ڄلدے ہیں ٹینٹ والے پاسے، تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ اے پارٹی تاں پیسے نال لین دین چلدا پئے۔ 500 تے 100، 10 والے نوٹ ہن۔ اے سی سامݨے یار کل ٹینٹ لیندے پئے ہن، شادی دا اے ہوندا ماحول ہے۔ اے I think ولیمے the time 2 وڄے ہے۔ اے تساں ݙیکھ سڳدو ویورز، اے سامݨے ٹینٹ ہے، ٹینٹ دے اندر دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ اے انشاءاللہ جیڑھے ٹائم گیسٹ وغیرہ آسن ولا ہک ویڈیو اپلوڈ تھیسے۔ اے ٹینٹ دا سی ماحول ہے وے۔ او ولا اساکوں دلہا صاحب مل ڳئن، گھوٹ صاحب۔ گھوٹ صاحب، کتنا کرسی ہے؟ سر، اے 270 کرسی لڳی پئی ہے۔ 270 کرسی لڳی پئی سی اے۔ جی ہاں۔ سامݨے پورے ہال وچ۔ اے تے کتنے وڄے پروگرام ہے؟ سر، تاں 12 وڄے دا پروگرام۔ 12 وڄے دا پروگرام ہے۔ لیکن 12 وڄے دا پروگرام بندے دا کوئی ہال تاں خالی پئے چا ڄاݨ دی۔ آدھا گھنٹہ دیر ہے حالی۔ اچھا، آدھا گھنٹہ دیر ہے ڄاݨ دی۔ میں چلے بائی مسٹیک ہم شاید۔ تے 12 وڄے دا انہاں پلان ہے۔ 12 وڄے کنفرم ہے نا؟ سر، انشاءاللہ عوام آ ویسے تاں 12 وڄے ضرور چلا ݙیسوں۔ اچھا، 12 وڄے۔ نہ، کنڈھ the time کیا؟ 12 وڄے سر، کنڈھ the time. اچھا، 12 وڄے کنڈھ the time آ۔ اچھا۔ اے چھوہر کوں میں خیال نندر آ ڳئی تے کوئی موٹر سائیکل تے چائی ویندے۔